برسات شروع ٿيندي آهي مان ڊسپوزل جا جيڪي کوهه آهن پاڻي نيڪال وارا انهي ٽائيم مان اسٽارٽ ڪرائي ڇڏيندو آهيان اور سوئپرن کي ڊيوٽي هڻي ڇڏيندو آهيان بابا ڏسو متان ڪوئي مين هال متان ڪاٿي چوڪ تي پاڻي بيهي انهن کي سڄي رات مان سمهڻ نه آهيان ڇڏيندو جيئن برسات ختم ٿي ويندي آهي تيئن پاڻي به ختم ٿي ويندو آهي جاتي به مان رهندو آهيان گڊو هجي گڊو مان هاڻي آيو آهيان گڊو ۾ به سسٽم اهو هيو ڪشمور ڪجهه ٽائيم هيم ڪشمور به مان ائين ڪيو آهي اور بخشاپور ۾ به ائين آهي مان تقريبن هڪ اڌ ڏينهن ۾ پاڻي ختم ڪري اور زمين به سڪي ويندي آهي مان جيڪو گند ڪچرو گارو وغيره هوندو آهي نه اهو به ٽريڪٽرن سان کڻائي اهو مان ٻاهر سٽرائي ڇڏيندو آهيان. نوڪري آ گورنمينٽ جي پگهار کڻون ٿا نيڪ نيتي سان ڪم ڪيون ٿا عوام کي اگر سک ڏينداسي ته چار عوام به نيڪي ڪندو بابا واقعي سٺو آفيسر آيل آ اسان کي سک ڏي ٿو اگر نه ڪنداسي گهر وينداسي ته هر ڪو اسان جي گلا ڪندو يار ڪهڙو آفيسر آيو آ نه ڪوئي اسان جو ڪم ڪري ٿو 15 15 ڏينهن پاڻي بيٺو آ پوء بيماريون ٿين ٿيون غريب آزار ۾ ٿين ٿا ان جي ڪري نيڪ نيتي آ نيڪ نيتي سان ڪم مان سڀ اسٽاف کي به اهو چيو آ بابا توهان اسان گورنمينٽ جا ملازم آهيون نيڪ نيتي سان ڪم ڪيو پاڻي گندگي وغيره ڪرڻ نه ڇڏو هتي. مانجو اهو اصول آ مان وڏي سختي ڪندو آهيان پنهنجي ملازم جيڪي منهنجا هيٺيان ڪم ڪندا آهن سوئيپر هجي آء ڪي ڪلارڪ هجي پٽي وارو ڪوئي به هجي ان جي مٿان وڏي مان سختي ڪندو آهيان ته بابا مانکي ڪم کپي اگر توهان ڪم نه ڪيو ته نه توهان کي پگهار ڏيندس مان ان توهان کي رليو ڪري ڇڏيندم پوء هلي جاٿي وڃو پوء مان جهڙا توهان نه آهيو.